سلام كورات تخاتلتي داسني اكستران حجاب استدالو زيناتات اب نيجيريا حدا تشاينا ونقداي نموت تفريدو محلاو اود درات اول افريكان جيمز ايرترا زحافستو بزحيم ميدالياتات حوتي اب قيح بحري حجون تشايناويت مركبات قيو محلاو مغلاصو نقداو بانكي ايتيوبيا بسنك تكنيكاو صقم كابستو وسدو غنزب زبزح امليسو محلاو علاو مغبارون ود 91 عامت بريزيدنت كاميرون دقيمو ام مرچا خساتف سلامو سلف مكيادون كالنزا تقالك خونيو ابزا channel دمان وتر تخاتلتن مخان سبسكرايب كتقبرون نتناي دول ملكت كتوقون بخبري يعدمكم بأمايد زغصرو زيغاتات كاميرون ود 91 عامت بريزيدنت تهاجر بولبيا ابز مص بريزيدنتاو مرچا عامت 2025 نخساتف زصوع سلامو سلف اكايدوم ابالات سلفي حزباو ديمقراسياو منقسقاس زخون ابالات دحر اخيبهم بسنبت نابرس ختما ياوند بموحز نتكاب شحن 982 حيزو مرحي تهاجر زلو بولبيا حصي نايت سلف خوينون بريزيدنتنت كوادادر زصوع ጭርሑታት የማስሚዖም እቶም አባላት ሰልፉን ደገፍቱን ሙኻንም ዝግለጹ በማይዝ ዝቆጽሩ ካሜራናውያን እትነት ሃገር ነስታት 42 ዓመታት መሪሕዋ ዘሎ ፖልቢያ ኣብታ ሃገር ቆጠባውን ፖለቲካውን ምርጋ አምጺ በመባል ክንድወን ከለው ኣብዝ መጽ ዘሎ ምርጫ ድማ ዕድሚኡ ወዲ 91 ዓመትን ከሎ ክሳተፍ እዮም ጻውዒታት አቅሪቦም ዘለው እቲ ብሰንኪ ዕድመ ምትፈአን ዘለዎ ኩነታት ጥዕናን ሳሕቲ ኣብ ህዝባዊ አጋጣሚታት ዝርአ ነታ ሃገር 42 ዓመታት ዝመርሓ ፖልቢያ ኣብዝ መጽ ፕሬዝደንታዊ ምርጫ ክወዳደር ዲ ኣይክወዳደርን ዛጊት ኣየነጽረን ኣሎ በፖልቢያ ዝተመስረተ ቤት ምኽራ ዓበይቲ عاد كاميرون ات بريزيدنت ن6000 كيلومتر زرغح صرغيا مسرحو ናብ ርሑቅ ገጠራትን ከተማታትን ቀረብ ማይን ኤሌክትሪክን መዝርግሑ ክንድወን ከለው ደገፍቱ ምዃኖም በመግላጽ እቲ ፕሬዝደንት ኣብዝ መጽ ዘሎ ፕሬዝደንታዊ ምርጫ ከሳተፍ እዮም ጻውዒት ዘቕረቡ ተቃወምቱ ግን ድሒሩ ኣብዝ ጀመረ ወጋሕ ሓድሕድ ኣብ መንጎ ተዛረብቲ ቋንቋ ፈረንሳይን እንግሊዝኛን ዜጋታት እቲ ሃገር ህይወት ኣስታ 6000 ዜጋታት ዝወሰደ ፖልቢያ ተሓታቲ በመባልዮም ተቃውሞኦም ዝገልጹ ዘለው እቶም ደገፎም ንምርኣይ ሰላማዊ ሰልፊ ዝገበሩ ዝተኸፍልዮም ዝበሉ ተቃወምቱን እቲ ሃገር ኮሚላ ከተባታተን ስቂሎም ከም ዘይሩ ይዛረቡ ንሳቶም ከም ዝብልዎ ፖልቢያ ነቲ ሃገር ካብ ዝመርሓት ሒዙ በባህርያዊ ጸጋታት ሃብታም ዝኾነት ሃገር ናብ ቆጠባዊ ድኽነትን ሰብኣዊ ቅልውላውን ከም ዝመርሓ እዮም ዝገልጹ ወዲ 91 ዓመት ፖልቢያ ኣብ ዓለም ካብ ዘለው ዝዓበየ መራሒ ሃገር ምዃኑ ዝፍለጥ ኮይኑ ነታ ጎረቤት ሃገር ካሜሮን ዝኾነት ኢኳቶሪያል ጊኒ ዝመርሕ ዘሎ ቴዎዶር ኦቢያንግ ሲዒቡ ድማ ካልኣይ ኣብ ስልጣን ዝነውሕ ዓመታት ዝጸንሐ መራሒ እዩ يمن زمدبرو عطو جل حوتي كاب جماجم قيح بحر بزوانشفو باليستيك ميسايلات ابتي كل ما يتقعز نبرت نداد التملالس ناي تشاينا مركب كم زدقعه ماكلاي از سراويت امريكا غليصو بمسرت اتي از زرغخ مغلصي حنت كابتن نابتا هوانغو بوست تسميت مركب تشاينا استتوكوسو ميسايلات بارع كم زفطرن اتا مركب نايردونا صاوعيت كم زغبرتن يتقيسو انتخونه سراحتنياتات نايتا مركب نتبارع كقواصصرو كم زخالون زورد عنوتون كم زي نبرن تحبير له حوتي مشارخت اسرائيل نزخون هاجرات انتزي كوينو قبل علم مركب تشاينا متقعته كم زي كايت كغلص يصنيحو اتا ميسايلات زتونጨፈላ مركبون زحلف اوارحنا بكال هاجر تشيط اخت كون كم تخل زتفالله يغمتاتي وهابلو حوتي يخون تشاينا بزعبتا ب23 مغابيت متقعته 5 تفنولا بسراويت امريكا زتغلص مركب ذهبو زخونه حبريتا يلن اسرائيل قبل علقازا تكايدو زلاو وتهدراو سرحيت دوك يبلت حوتي بقيح بحرن زملالسا مراخب هاجرات معراب بميسايلاتن دروناتن كم متقع كم زي درت يزتنقق كان بريطانيا عندما قبل على علامات حدي تدغغم متقعتات كون تكايدا اتي بزح كفال يمن تقاصاصير زركب بايران زدغفعو تجل حوت غنا اب قيح بحري سقات كان مفتار اي عرفنا لا كبربعته كساب 23 مغابيت افغانا ككايدا بزقنيه مبل 13 ودرات صوتات ملا افريقيا ويدما اول افريكان جيمز ارترا بدمر 15 ميداليات بمعواتا ببزح ميداليات مبل 11 درجه حذاء اب 5 عودات سبورت ب 35 اتلتات استخافلت ارترا ابزي اسات 5000 سبورتنيات استساتفوا وددر شوعه ورقي كلت برور 6 نحاس بحفشه 15 ميداليات يرخيبا ابزي 30 عودات سبورت استخيدلو وددر قبصي ب 200 كلتن ورقي 47 برور 40 كلتن نحاس بحفشا 291 ميداليات بمعوات قدامي تختكونن كلا نيجيريا ب 47 ورقي 34 برور 4 نحاس بدمر ب 221 ميداليات كاليتي دوب افريقيا 30 كلتن ورقي 30 كلتن برور 40 كلتن نحاس بتقلالا ب 206 ميداليات سالسيت درجه انحزن الجيريا ب 211 ميداليات تونسيا ب 88 ميداليات غانا ب 69 ميداليات موروكو ب 35 ميداليات ايثيوبيا ب 20 كلتن
ميداليات موريشيس ب25 ميداليات كينيا دما ب37 ميداليات ካብ 4 ክሳብ 10 ዘሎ ተርታየን ሒዘንኦ ኤርትራ ድማ ب15 ميداليات መበል 15 ደረጃ ተሰሪዓ ኬንያን ሞሪሸስን ካብተን ቅድሚያን ተሰሪዐን ዘለዋ ሰለስተ ሃገራት ዝበዝሐ ሜዳልያታት እኳ እንተረኸባ ኣብ ብዙሕ ወርቂ ስለ ዝተበለጻ ግን ኣብ ተርታን ድሕሪት ክዛዝወን ተቐሲበን ኤርትራ ኣብዚ ውድድር ካብ ዝሓፈሰተን 15 ሜዳልያታት እተን 14 ኣብ ዓውዲ ስፖርት ቅድም ብሽክለታ ዝተደለባ ክኾናን ከለዋ እታ ዝተረፈት ሓንቲ ድማ ኣብ ዓውዲ ስፖርት ኣትሌቲክስ እያ ተረኺባ ከም ውጽኢት ናይዚ ከዓ ኤርትራ ኣብ ዓውዲ ቅድም ብሽክለታ ልዕሊ ኩለን ሃገራት ኣፍሪቃ በሪኻ ክትወፅእ ከላ ቀዳማይ ደረጃ ሒዛ ትርከብ ደቡብ ኣፍሪቃን ሞሪሸስን ድማ ንኤርትራ ሲዒበን ካልኣይን ሳልሳይን ደረጃ ሒዘን ኣለዋ نقدو بانك إثيوبيا كابتي أبز قرب أوان بسنك زقات أمو تكنيكا وتصقم بعمويلو زتوسدو 800 مليون بر ويعسر 4 مليون دولار زتمان جنزب اتسلست ربع كم زملو سافليتو وانا أكايدي نايت بانكي أبي سانو أبزها بمجلسي اتياب تهاجر زعابي مخانز نقرلو بانكي بسولس شدش 220 مليون بر ويعسر 10 مليون دولار كملس كم زخ علي تزاريبو باش حز غصر سبات نتزو وسدو زيناتهم ترى جنزب مليسو مالو اتم كاروت أستات 4 مليون دولار زبصح زيناتهم ገንዘብ ሒዞም ዘለው ሰባት ድማ እቲ ገንዘብ እንተ ዘይመሊሶም ገበናው ክስክ ቀርበሎም ከም ዝኽእልውን አጠንቂቁላ ዝበዝሕ ካብቲ ገንዘብ ኣብ ሓደ ለይቲ በተማሃሮ ዩኒቨርሲቲ ዝወፅን ዝተሰጋገረም ምዃኑ ይፍለጥ እቶም ነቲ በዓርቢ 6 መጋቢት ዘጋጠመ ሃጓፍ ተጠቂሞም ዘይናቶም ገንዘብ ኣውፅኦም ዝተጠቀሙ ተማሃሮ ኣብ ጭንቀት ከም ዝኣተው ክገልጹ ጸኒሖም እዮም ውሕዳት ዘይባሃሉ ተማሃሮ ድማ ነቲ ኣብ ኢዶም ዝተረፈ ገንዘብ ከም ዝመለሱ እኳ ተገለጸ እቶም ዝወሰድዎ ገንዘብ ኣብ ዝተፈላለየ መዓላ ዘጥፍኡ ግና ብፍርሒ ተታሒዞም ኣብ መዋጥር ኣትዮም ምህላዎም ገለ ካብኦም ተዛሪቦም ነይሮም እቶም ኣብቲ ጉዳይ ዝተሳተፉ ተማሃሮ እቲ ጸገም ኣብ ዘጋጠመሉ ለይቲ ብማሕበራዊ መራኸቢታት ንሓድሕዶም ሓበሬታ ብምትሕላፍዮም ሙሉ ለይቲ ገንዘብ ክወስዱ ዝሓደሩ ኣብ ቀጽሪ ዩኒቨርሲታት ኣብ ዘለዋ ATM ድማ ለይቲ ነዊሕ ሪጋ ተሰሪዑ ከም ዝነበረውን ጸብጸባት ይሕብሩ ሳይበራዊ መጥቃዕቲ ከም ዘይነበረ ዘረጋገጸ እቲ ባንኪ እቲ ዝተባሃለ ቴክኒካዊ ጸገም እንታይ ምዃኑ ክሳብ ሕጂ ብንጹር ኣይገለጸን ኣሎ ሕሳባት ባንኪ ዓማዊሎ ውሑስ ምዃኑ ብምግላጽ ድማ ዘሰክፍ ከም ዘይብሎም ክሕብር ጸኒሑሎ ኣብ ሃገር ናይጄሪያ ሓደ ቻይናዊ ነጋዳይ ነታ ዓርኮ ዝነበረት ናይጄሪያዊት ጓል 22 ዓመት መንእሰይ ቀቲልካ ተባሂሉ ድሕሪ ዝቀረበሉ ክሲ ገበነኛ ኮይኑ በመርካቡ ሞት በማሕናቅ ተፈሪዶ በመሰረት ማዕከናት ዜና ናይጄሪያ ዘቃልሕኦ እታ ጓል 22 ዓመት መንእሰይ ምስቲ ቻይናዊ ነጋዳይ ዕርክነት ዝነበራ ኮይና ኣብ 2022 ከዓ በተደጋጋሚ በበልሕ ነገር ተሃሪማ ህይወታስ ኢና ኣብ ገዛ ድሕሪ መርካባዩ እቲ ዓርካ ዝነበረ ቻይናዊ ነጋዳይ ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተወ እቲ ጉዳይ ኣብ ናይጄሪያ ሰፊሕ ሸፈነ رخيبو بزح أكات عز عبا فتير زنبرو خوينو حجد ما أبزوبا كانو أبزر كبيت فردي نتي ودرب عند شعتن عمد تشاينا والنقاداي نموت بما حنقته فريد ولا سدرابيت نايتا قداي نتستوها بفردي فتحي بما بالك كدقفوان كلو اتبيت فرد دما اتي تشاينا والنقاداي نتتواهب وزل فردي يقباي كبلولو تيسع معالتكام زلو ون أفليت لا نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب من رغب سلام نعخم